بس مناسب دی ڈیوٹی. صلوات بابا زے بلوان کوئی لمبی چوڑی ڈیوٹی نہیں، حاضری ضروری آئی، بابے ہوراں دا حکم آئی، حاجی صاحب موجود ہیں، اپنے استاں لے ویر نو زیادہ تکلیف بھی نہیں دینی جی، جننے بیٹھے جو میرے واسطے کافی ہو، سلوات اکو پڑھو تے مل کے پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ صلوات اللهم صل على محمد الحمد لله رب العالمين والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین. بلند صلوات السلام علی پڑے نسلام آباد ہو، ہمیشہ آباد رہو، ہمیشہ وسدے رہو. اشرف الانبیاء والمرسلین نبی ذات بلند تر صلوات. تھوڑا جا ساتھ ہور دیو تے میں عرشاں نوں ہاتھ لانا چاہنا. دل ہے وے تو السلام علی من کان نبی آدم بین المائوتی نعرہ حیدری. جیندے رہو، تہاڈیاں نسلاں آباد ہوں، بادشاہاں دا ذکر نصیب ہوئے، مالک بانیاں دے رزق جان و مال دے وچ اضافہ فرماون. جتنے آئے بیٹھے ہو اج دے دن دا صدقہ جھولیاں بھر کے لے جاؤ. جھولیاں او دیاں بھرنیاں نے حکیم صاحب جن نے اج ادھروں بولنا ہے. غلط ہے کہ علی لگتا خدا ہے، اس سے زیادہ جلدی میں نہیں کر سکتا. اچھا انج
کرو یا تے فاصلہ تسی مکا لو نہیں تے میں ممبر لے کے اگے آ جاواں. او کرما لیو سردی ہو گئی جے کٹھے ہو کے بہ جاؤ. آ ونجو آ ونجو آ ونجو. میں حاجی صاحب نو ذرا سارا مجمع اکٹھا کر دیواں نا جی. او آ جاؤ تسی بھی کرما لے ہو آ جاؤ. سبحان اللہ بڑے ضدی ہو بھائی. صدقے گل دا جواب دیو. علی وجہ اللہ ہے لسان اللہ صبغت اللہ ید اللہ. ہن اگلی صدر سنو. غلط ہے کہ علی لگتا خدا ہے. نہیں توجہ کیتی تسی. ہاں غلط ہے کہ علی لگتا خدا ہے. حقیقت میں علی جیسا خدا ہے. صدقے ہو جاواں تھوڑی نسل آباد ہو جی. آباد رہو بس دے رہو. میں لمبا نہیں پڑھنا. تسی ڈھلے آونا ہے تے میں لمبا ہو جاونا ہے. جے چاہندے ہو کہ حاجی صاحب چھیتی چھیتی ممبر تے آن تے میرے نال تھوڑا تھوڑا بولو. شیر سننا جناب پوری توجہ دا طالب. کتنا بولو بابا جی تے حق ادا ہوئے حکیم صاحب. مجازن یہ تعارف ہے علی کا. صدقے ہو جاواں تھوڑی نسل آباد سیانے بندے بیٹھے ہو. مجازن یہ تعارف ہے علی کا. مجازن یہ تعارف ہے علی کا. علی حسنین کی ماں کا خدا ہے. بولو تے حق ادا ہوئے پوری توجہ دا طالب. بصورت مصطفیٰ اے بیت سرور. بصورت مصطفیٰ اے بیت سرور. تیری دہلیز پہ رکتا خدا ہے. اوے ہوئے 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 ہوئے. بندہ ہی وڈا سارا جڑا آسے پاسے پہ ویکھدا ہے. امام زمانہ تانوں سلامت رکھن. آباد رہو. آ جاؤ بھائی. چلو جتنا سونا جناب نے استقبال کیتا ہے ایک لمحہ بھی میں جناب دا ضائع نہیں کیتا تے نہ اے ممبر ایوے غیر ضروری گلاں کرن دے واسطے. مقام برگ یہی ہے کہ پھول راضی ہو.
جناب سیدہ دا مہینہ ہی پچھلا، ٹھیک ہے، رجب بھی شروع ہو گیا، وہ تو 20 مارچ ہے، ایکو قصیدے دے وچ سارا کچھ دل ہے۔ چلو جڑے بندے ہلے بھی باہر کھڑے، مقام برگ یہی ہے کہ پھول راضی ہو، اور وہ خوش نصیب ہے جس سے رسول راضی ہو۔ تہاڈی نسل آباد ہے، نصیب چنگے ہون تے اللہ دے رسول راضی ہوندا ہے نا جی۔ میں بسم اللہ کراں جی، مقام برگ یہی ہے کہ پھول راضی ہو، وہ خوش نصیب ہے جس سے رسول راضی ہو، جسے جسے کہو مانیں گے ہم رضی اللہ، مگر یہ شرط ہے پہلے بتول راضی ہو۔ بسم اللہ کرا جی، حیدری، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، مجلسان دی زینت، مالکاں دے منظور نظر ازادار، مالک انہاں دا سایہ سلامت رکھن سارے سراں تے۔ فلاں رضی اللہ پھر ادھر پہ ویکھدا جی بادشاہ، فلاں رضی اللہ، فلاں رضی اللہ، فلاں رضی اللہ، لو جی ویکھو میرے پاسے، میں دسن لگا انج رضی اللہ نہیں بنتا، رضی اللہ بنتا کیویں؟ تیار ہو؟ رضی اللہ بننا ہے تو ملکہ حیا کی رضا چاہیے، سطر میں وڈی پڑھن لگا توجہ، مگر سیدا کی رضا کے لیے علی کی ولا چاہیے۔ سلام ہے، جڑے ہاتھ بلند ہو گئے، ہاتھ اچھے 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 مل گئے، حیدری، بسم اللہ کرا، لکھ لکھ بسم اللہ کرا، امام زمانہ تو عرشاں دے رنگ لاوڑ، مالک ڈیوٹیاں قبول کرن، کریم کربلا جی میں نوکرا تہاڈا، رضی اللہ بننا ہے تو میں کہے حیا کی رضا چاہیے، رضی اللہ بننا ہے تو میں کہے حیا کی رضا چاہیے، رضی اللہ بننا ہے تو میں کہے حیا کی رضا چاہیے، رضی اللہ بننا ہے تو میں کہے حیا کی رضا چاہیے، مگر سیدا کی رضا کے لیے علی کی ولا چاہیے۔ حیدری، کون
بسم اللہ کر حیدری انشاءاللہ بشرط زندگی اگر مال مال کا مہلت عطا کیتی تے جشن ظہور امیر المومنین علیہ الصلوۃ والسلام میں اپنے بیٹے دے کول پڑھ رہا پڑھنا چاہیے تے چپ کر گئے ہو تہاڈی خیر ہوے عالم ذاکر موجود ہیں حاجی صاحب 122 معراج ہوئیاں مولوی نے حاجی صاحب اکو معراج تے روکیا ہویا بندیاں نو اونوں ایک ہی نہیں پچھن دئی مطالعہ والا بندہ جاہل نہیں علی دے منن والا عالم ہوندا ہے جاہل نہیں جنہوں نے اسی پتہ آج پتہ لگ گیا 122 معراج ہوئیاں بیٹا توجہ میں ادھر کرے آئے پوری توجہ دا طالبا بنایا سب تو پہلے میں ایک کو قصیدہ پڑھنا ہے جی وہ میرے امور اچھا جی جی بسم اللہ کرا نوکرا تہاڈا غلام ہے جناب ویکھو میرے پاس 122 میرا جاؤں بنایا سب تو پہلے بھیجا سب تو آخر چکوا لینا جی اس واسطے آخر تے بھیجا بزرگو تہاڈی عزت دی قسم ہے بناون والے بنا ایڈا سونا لیا کہ بنا کے آپ ہی عاشق ہو گیا بزرگو اتنا حسین بنے اللہ دے نبی ولیل دیا زلفاں والا کالی کملی والا اللہ دا مدثر تے یاسین نبی اتنا حسین بنیا دل نہ رکھن والا اللہ بھی دل دے بیٹھا نہیں کوئی تہاڈے تے اثر ہے تھوڑا جہا انج میں ممبر نہیں چڑھ سر جاؤ تے دیکھو میرے پاس ہر بندے نوں عزت درکار ہے سر جاؤ تے دیکھو میرے پاس میں شیر بھیج رہا آواز قدرت آئی جبریل محبوب نو سد تے لیا ہے بلا تے لیا ہے ہن محبوب نو بلا کے ملا نا اچھا میں نے گل دا جواب دیو ساڈا وہ اللہ نہیں جس دی سجی لت اگ جے سر چاہو تے دیکھو میرے پاس میں شیر پڑھ رہا آواز قدرت آئی ہے جبریل تھوڑی جی ٹینشن بن گئی تھوڑی جی مشکل بن گئی ایک نمبر ملا جدوں تہاڈے تے بھی مشکل بنے اس نمبر نو ایتھے رکھ لو ہاں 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 اللہ تے بھی مشکل بنے اس نمبر ملو آیا مالک کیڑا نمبر ملا ہونا پہلے کوڈ ملا جی مالک ارشاد فرماؤ کوڈ ملا 110 کیا بات ہے میرے مرشد علی علیہ الصلوۃ والسلام مالکاں دے عدد کوڈ مل گیا حجاب اللہ دی شان بیان کر لگا بھائی تگڑے ہو کے شیر سننا حجاب اللہ دی شان بیان کر لگا قدردان لوگ بیٹھے ہو مالک نمبر مل گیا بیل جا رہی ہے آواز قدرت آئی ہے تو ہیلو نہیں کرنا تو چھوٹا ہے کار وڈا ہے تو درمیان دے وچوں ہٹ جاویں میری ڈائریکٹ گل کرواویں مالک بیل جا رہی ہے مالک ہن چا لیا درمیان دے وچوں ہٹیا جبریل تے اللہ گل کیڑی آکھی ہے میرا جب مصطفیٰ کو بلایا اگر میں ملوں تو خدا میں نہیں ہوں اوئے ہوئے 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 ہاتھ اونچے حیدری امام زمانہ تو ارشد رنگ لاوان سونی توجہ کر رہے ہو غور کریا ہے میں بندہ ویکھنا جڑا سا لیندا ہے جو پراسی کی مصطفیٰ کو بلایا اگر میں ملوں تو خدا میں نہیں ہوں محمد خصوصی ہے مہمان میرا اگر نہ ملوں کہ بیٹھیا میں نہیں ہوں میری ذات
چاہیے حیدری واہ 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 بسم اللہ کرا آباد رہو جیندے رہو رجب بھی شروع وہ سونے نے پھر نمبر ملایا تے نمبر اکو ہی ہے جڑا نبیاں دے مشکل دے وچ کم آوے دا نام کیا ہے علی علیہ السلام نمبر مل گیا سر جاؤ دیکھو میرے پاس کتنا بولے تھے حق ادا ہوئے اللہ نے پھر بات کی تھی ہے پھر بات کی تھی ہے کس ہستی دے نال بات کی تھی کہ میں بھائی تیرے پاک نالین کو چومنے کا میرے گھر کو مل جائے گا ایک بہانہ تو زیادہ جلدی نہیں کر سکتا بھائی بندیاں نو پتہ نہیں کی ہو گیا پڑھنا میں پیا واں تے پھر پڑھنا میں پیا واں او کرما لیو ویکھو میرے پاسے میں گل کیڑی آکھ رہا کیویں بھائی تیرے پاک نالین کو چومنے کا میرے گھر کو مل جائے گا ایک بہانہ میری آرزو ہے میری ہے یہ خواہش میرے گھر کو بھی اب جھکے گا زمانہ اے بندے اسد کچھ دنوں کے لیے تیرا مرتضی چاہیے ہوئے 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 ہاتھ اونچے جی اونچے حیدری امام زمانہ تنو ارشان دے رنگ لاوڑ ہمیشہ بستے رہو تھوڑی نسل آباد عمر ہوں ویکھو میرے پاس اس نظم دا دل شیر آ گیا جی اس تو پہلے کہ میں شیر پڑھا میں جھولی چک کے تے دعا کرنا چاہنا جتنے سادات غیر سادات ازادار ماتمی شیعہ سنی آئے ہو میرا کریم اللہ میرا رحیم اللہ اس دن دا واسطہ ہی اتنی دیر تک کسے نو موت نہ آوے جتنی دیر تک 14 دا زوار نہ بڑھ جاوے دعا بہت وقتی دیتی ہے سر جاؤ تو دیکھو میرے پاس ہے میرا دل کر رہا کہ تانوں نجف لے چلنا بزرگو سامرے چلیے مشہد چلیے جیسی نیت ویسی مراد سر جاؤ تو دیکھ میرے پاس ہے میں اپنی نماز ادا کر رہا اس سونے نے پھر نمبر ملوایا ڈائریکٹ کال کی تھی اس سونے نے کسے سونے دے نال گل کی تھی راز دے وچ رکھ کے میں شیر پڑھنا چاہنا قدردان لوگ بیٹھے ہو کتنی اقداد دے میں تے حق ادا ہوئے آواز قدرت آ رہی ہے بھائی تیرے باپ کے چند لمحوں کی نندیان میری گلی دی ہوئے کوئی رضا ہے بھائی تو اڑیاں نسل آباد ہوں ہمیشہ بستے رہو تسا حق ادا کیتا گل کری آخر تیرے باپ کے چند لمحوں کی نندیان میری گلی دی ہوئے کوئی رضا ہے اے ابن علی تیرے سجدے کی قیمت ہے اتنی کہ تو نے خدا پا لیا ہے میرا آج سے عرش تیرا ہوا مجھے کربلا چاہیے ہاتھ اونچے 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 حیدری بس اسا راہ پر منے آئے سیدانو ڈلے نہیں ہونا جی تسی ڈلے ہوئے تو پھر میں قصیدہ پورا نہیں پڑھنا سردار صاحب جو بیٹھے ہوئے جی اسا راہ پر منے آئے
سیدانو ساڈی غیرت نہیں تک پاندی اللہ درجات بلند کرے سائیں منظور منظور آل محمد اسا راہبر منے سیدانو ساڈی غیرت نہیں تک پاندی سر دارا نال پئی نبھدی اے او ساڈی کمیاں تے نہیں تک پاندی شیر پڑھیے جی ہکا ہی پڑھ کے چھوڑنا تا ہے جے تسی بولو گے تے اے مولوی صاحب سن ساڈی اثر ہے سرکار دی یاری دا حج واسطے ساکو آدھا ہے بند کر دے زباری تو جڑا ایک واری کربل ویکھ لوے اوے اوندی عرشاں تے نہیں تک پاندی ہچ آگے مل کے نعرہ حیدری عظمت اللہ ماشاءاللہ قبل اس کے کہ سرمایہ ملت جعفریہ حاجی زوار ناصر عباس نوٹک صاحب زیب ممبر ہوں نشست و برخاست میں یہ ایک دو اعلانات ہیں وہ سماعت فرما رہے ہیں 13-14 رجب کی درمیانی شب کو مرکزی امام بارگاہ سرپاک میں جس نے ولایت علی علیہ السلام منعقد ہو رہا ہے جس